आवन जावनी सारे हजरात मजमे के अंदर ही बैठ के इज्जत दे फिरना ये अच्छी बात नहीं है। जेडे हजरात खलोते रहे मजमे के अंदर तशरीफ रखे। حمدا لقادر وصلاة وسلاما على خير الأنام وسيدي حبيب إله العالمين محمد بشير نذير هاشمي مكرم عطوف رؤوف من يسمى بأحمدي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن تحبون الله فاتبعوني يحببكم الله. وقال النبي صلى الله تعالى عليه وسلم فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلة صلاة تحل بها الحقد وتفرج بها الكرب يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محترم و معزز سامعین گرامی قدر، اصل بیان تھا میرے بعد مناظر اسلام فخر الاماثل عمدۃ المحققین بہت بڑے ساڈے عالم انہاں دا ہو سی، میں انہیں چند گلاں عرض کر کے کچھ تھانوں اپنے مسلک دی حقانیت اور اپنے مسلک دے بارے تھانوں کچھ گل عرض کر کے اجازت چاہتا ہوں. ساڈا نام رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے اہل سنت وال جماعت رکھا ہے. یہ رکھا ہے وہ لوگ یہ رکھا ہے سکتے پہ ہو لگتا ہے میرا خیال ہے کوئی تھوڑا جی جاگو بیداری کا ثبوت ہی ہو تو بات گل نو اگا مکائیے. تسیں یہ آخو کہ کام جڑا ہے نا دیر دے لان دا پیا اسا تے مولوی صاحب بد کرنا تے گل تہاڈا جڑا نا جلدی جلدی سمجھا کے تے تہاڈی جان نہیں چھوڑیے تے اپنی چھڑائیے. کہ نا ہے ساڈا بولو کہ نا ہے ایک مسئلہ تے پکا ہونا چاہیدا ہے ساڈا نا کہ ہے اہل سنت وال جماعت. کہ ہے اہل سنت وال جماعت. تسا آخو مولوی صاحب اپنا نا آل سنت و جماعت رکھنے آئے. میں آخیا نہیں نہیں سونے تو اپنی گل تے ہو سکتا ہے دلیل بھی لے کے آ بنجے تو ہو سکتا ہے اپنی گل تے کوئی واضح طور تے براہین بھی مینو بکھا چھوڑے لیکن گل سن لے اگر محبت کملی والے نال ہی جو لفظ پیغمبر نے زبان چوں کڈ کے تینو دتے نوں انہاں نوں چھوڑو اونوں چھوڑو. ہاں سنی دا کم اے ہے جو سرکار دے کے ویسن اونوں چھڑے سی نہیں. سنی دا کم اے ہے سرکار نے جو دتا نہیں اونوں چھڑے سی نہیں. میرا دوست ایک بندہ آکھے میں سنی بھی ہاں لیکن پیغمبر کریم دا دتے دین او چھڑیندا وی نہیں یعنی اس نوں چھوڑ چھڑیندا ہے. رحمت کائنات نے جو نہیں دتا اس نوں چھیندا ہے اس نوں چھڑیندا ہے اس نوں چھڑیندا وی نہیں اس دے پچھوں لگا رہندا ہے. میں آکھیا نہیں بھائی سنی اس نوں آکھے جیڑا سرکار دی زندگی چھوڑے نہیں.
رکھیا سرکار نے اہل سنت وال جواب گل سن لا میری سرکار نے اسانو وال جواب رکھے زمین و آسمان ہٹ سکتے ہیں لیکن پیغمبر دی زبان تو نہیں ہٹ سکتے تیرا دل آکھے اہل سنت و جماعت پر تیرا دل آکھے پیغمبر دے پچھلے ہوئے جملے اور جماعت تو پھر ون اگر سن لیے سی تو پیغمبر دی زبان تے کھلو رہا نعرہ تکبیر اہل سنت و جماعت اگر خطیب دی بات نہیں ہے جلسہ خطیبہ دے وچ ہوے نا تے بس تقریر جے رہے تے نعرے چنگے لگدے ہور تو سدل نہ سنو کون میں دلیل نہ چاند عرض کرنا چاہنا ا ساڈا نا کے رکھیا سرکار نے اہل سنت وال جماعت او میاں گل سن لا میری کوئی کاشا بن ونجے لیکن اسا اپنا نا اسا اپنا نا بدل نہیں سکدے اے میاں اے نا نہیں اسا اپنے دین سے الحمدللہ اس طرح پختہ ہے زمین چمپت نہ چمپت گل محمد اے میرے کو اخبار موجود ہے آج ممتاز قادری کا ٹھیکیدار پڑھنا والا سنی طریق کا نوجوان آدھے کے ممتاز قادری اسلا کی روتا بنتا ہے اور ممتاز قادری نو رہا کیتا جاوے میں آخیا تیری بات بالکل ٹھیک ہے ممتاز قادری نو رہا کرنا چاہیے مطالبہ میرا بھی حکومت تو ہی ہے لیکن یاد رکھ تیرا ممتاز قادری نال کوئی تعلق نہیں ہے وہ توکا ہے بھاویں توکا ہے بھاویں کیڑا تک بدماش چل ہوئے وہ گل کھول کے سن لے نہ تیرا کل ممتاز قادری نال تعلق ہے نہ تیرا اج ممتاز قادری نال تعلق ہے 16 جنوری دی ایکسپریس اخبار پر میرے سنی تاریخ نے پنجاب سے کرینا سے بیان ہے مسالہ سنی تاریخ کا ممتاز قادری نال کوئی تعلق نہیں اخبار پڑھ ایک حوالہ غلط ہوئے تو ٹوکا نہ میں سارے فائر جنرل کال سے جاؤں محمد کے سمے دیوبند والے دیوبند کا مزاج ہے توجہ دیوبند کا مزاج ہے دیوبند والا کسی نو کچھ آتا بولو یار لیکن اگر کوئی کچھ آخے تو ود چھڑیندا ساڈی طرف پہل نہیں ہوئی بنگلہ یاسمین دے وچ کوئی علماء دیوبند سے تبرا کیتا ہے تو پورے پاکستان دے وچ کتے علی زبان کر کے میرے اکابر دے خلاف بھوک دا بدر ہے تو کیا سمجھے ہے کہ اسا تیری زبان کٹر کے اسا اپنا علاقہ چھوڑ ویسا ہے اسا مزاج چھوڑ ویسا ہے اسا اپنی گفتگو چھوڑ ویسا ہے نہیں تو ایک توقع نہیں ساری جناب توقع نال پڑھ لے علماء دیوبند سے موقع بیان ہو گیا اللہ لیکن اگر کوئی اساڈے اکابر نو بھوک کے بہو نو چھوڑنا نہیں چھوڑنا تو کی سمجھیا ہے کہ تو اساڈے جنگ دی سر زمین تے بیٹھ کے میرے اکابر نو بھوک سے یاد رکھ اساڈی طرف پھیل رہی ہے اساڈے اکابر نے سانو سبق دتا ہے کہ تساں میدان دے وچ برداشت کرنا سکھو کرو اسا برداشت کرنے ہیں لوگ گالی کر دن برداشت کرنے یار او جانے چا کرنے ہیں لیکن ایک گال یاد رکھ لیں یہ لے پانی سر تو ٹپ جاوے سانو ساڑے بزرگا اے بھی سبق دیتا ہے کہ بات حیا بھی کوئی نہیں کرنا اتانو اس جنگ دا امن عزیز ہے پورے پاکستان دے وچ پیلی لاوڑ والے آسوڑ اگر تینو تیری ماں نے جایا ہے اس میدان دے وچ منافلہ کر کے جا پتہ لگ سکتا اچھا جنگ دی فضا خراب نہیں عمر دیونی جنگ دی فضا خراب سانو کل انتظامیہ نے روکیا اچھا بھرپور انتظامیہ نال تعاون کر کے جلسہ چھوڑ کے چلے گئے اسے سارے اس گل دے شاہد ہو رب محمد دی قسم ہے ایسے بھائی کے مسجد دعا کرائیے کیوں سانو اساڈے جنگ دا امن اگر اے میرے اکابر دے خلاف ایتھے زبان درازی نہ کرے میں واپس چھوڑ دیواں
لیکن سانو آتا ہے تسے یزیدی ٹولے حسینی ٹولا تا ویک او پیر حسین تا جہاد وچ اپنی زندگی قربان کیتی ہے تے جہاد دا منہ ڈٹھے سان کچر چلا لیا کیڑی تیری تنظیم جہاد دے وچ کام کر رہی ہے پیش کر اگر تو اپنی تنظیم دے 10 بندے پیش کر جڑی امریکہ دے خلاف کفر دے خلاف جہاد کر رہے میں تیرے ہاتھ تے بیعت کر رہی سبحان اللہ پیش کر چکر ہور کم ہے میدان کھلونا مرتا دا کم ہونا ہے سانو اس علاقے دا امن کے ہے انتظامیہ نو میں بڑی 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 لجاجت دے نال عرض کرے ساں پہل آزادی طرف نہیں ہے اے اگر میرے اکابر نو کچھ نہ آکھیا اسی کچھ ہی نہیں آکھنا اسا اج تک تاریخ شاید یار دسو اسا بریلوی نو جلسہ کر کے کدی کچھ آکھے اچھا کدی کچھ نہیں آخیا یار لیکن اے ساڈے اکابر دے خلاف زبان درازی کیتی رکھے تے اے برداشت کرنی چاہیے ہاتھ کھڑا کرو جیڑا تک برداشت نہیں کرنی چاہیے غیرت دا تقاضا ہے کہ پیو ساڈے نوں کوئی گال کڈے تے پوتر برداشت اچھا کسے نوں کچھ نہیں آتے لیکن کچھ آکھے تے وقت برداشت تھا نہیں اور امن عزیز ہے میں تھانوں اخبار پیش کیتی ہے ایکسپریس اخبار ہے اس اخبار نو ویکھو اے ٹوکی آر اصلی اخبار ہے یہ ٹوکا ہے نا اصلی ٹوکا بعد ہے نا اصلی ٹوکا جایا تو او تا کمال ہے کہ کمال تو ہوتا ہے توجہ کر صفحہ 8 ویکھ جس نو اگر شک کے ساتھ پڑھ سکتا ہے ممتاز قادری کا سنی طریق سے کوئی تعلق نہیں ہے تو قذیب کا تعلق کی سنی طریق کا حالی نہیں اور تو کیوں وکالت کرنا بنا اگر تو آنا ہے کال ساڑا تعلق کو دینا کوئی آئی تھی آج ہی تھی تعلق چھوڑنا چاہیے رکھنا چاہیے چھوڑنا چاہیے یہ تو منافقت ہے اصل تعلق تو کوئی نہیں لیکن قوم نے اس ویلے ویکھیا ہے کہ وہ ایک ہیرو بن گیا ہے اس گستاخ رسول جو قتل کیتا تے ہن کے بنیا ہے ایسا کہ ہے ہن بن دیا ہے قوم دی نظر اچ اصل زیرو جو اور چھوڑ چھوڑی توجہ کر اور اس تو پوچھ کہ اس گستاخ رسول سلمان تصویر تے جنازہ کس بنایا پوچھ ون کے اگر جنازہ پڑا والا نہ تیرے مسلک دا مقتدر عارف افضل چشتی ہوئے وقت کس طرح تو آکھ سکتے کہ اسو ممتاز قادری نال ہے وہ اچھا نہیں تو کا تیری برادری ممتاز قادری نال نہیں سلمان تفیر دے نال ہے تو آنا ممتاز قادری نال ہمائے مو دھو کیا میرا پتر ایک بارے ممتاز قادری نال تیرا اے اخبار موجود ہے مولانا طارق جمیل صاحب کے خلاف اخبار اگر پیش کرے نا تو تیرے گھر کے خلاف میں اخبار کیوں نہیں پیش کر سکتا جیس بات یہ نہیں بولو یار اگر تو یہ لکھ دے کہ ممتاز قادری سے ہمارا کوئی تعلق نہیں ہے پھر لوگوں سمجھ لو یہ وہ غلط قسم کے لوگ ہیں یہ جو چڑھتے صورت کے پجاری ہیں ان کو کوئی دین مسلک کی بات نہیں ہے جتھے ویکھیا جناب کی نرم نرم سے گرم حلوائے اٹھائی چوکڑیاں جا کے اپڑ بیٹھے انہیں مولوی تو پوچھو بھائی کدی اپنے پیو کی کولخانی کی غریب نو چکر کھان آیا بیٹھا پیو مر گیا یا تو کوئی کولخانی کی سپیکر کھول لی بیٹھا آج میرے پیو کی کولخانی ہے یارو کوئی روپیہ 100 روپیہ جمع کرائی جاؤ وہ پیو کی کولخانی تے لوگاں تو منگنا ہے اوئے آج تا اپنے گھروں تے خرچ کر توجہ میری طرف رکھ ہاں تلوی سرور لکھیے کہ گورنر سلمان تاثیر کی نماز جنازہ پڑھانے والے امام کو بھی سنی طریق نے گستاخ رسول قرار نہیں دیا جس افضل چشتی نے ممتاز قادری نے جس کو وافل جہنم کیا گستاخ رسول سلمان تاثیر کی نماز جنازہ پڑھائی ہے بریلویوں کے توقعے کی جماعت نے اعلان کر دیا ہے کہ ہم اس آدمی کو اس افضل چشتی کو سنی سمجھتے ہیں گستاخ رسول ہو اور تسا ایمان نال دسو جیڑا گستاخ رسول دی نماز جنازہ پڑھے او دا نکاح رہیا نہیں مسلمان سمجھے او دا نکاح رہیا نہیں جیڑا اس نو آکھے کہ او گستاخ نہیں او دا نکاح رہیا نہیں ایسا ہو نہیں سکتا بھائی
ٹکنا اسان سکھایا نہیں اسان جنگ والا کٹنا سکھا چھوڑا اچھا وکنا نہیں جانتے میدان دے وچ کٹنا ایک تو بڑی یا تو مارکا اور میاں یہ تو بڑے ولی نو منے دے ایک ایک رہن دے ولی نو منے ولی نو منن والے تو پوچھو تو صحیح ولی دا سوال کے کیتے اے کتاب اے تے لکھی ہے الیاس عطار قادری صاحب دی اس کتاب دے وچ اس لکھیا ہے کہ حضرت غوث پاک نو ایک رات 40 واری اعتلام ہوا پڑھو اس کتاب نو حضرت غوث پاک دے نام سے یاری کرنا آسان ہے اس غوث پاک دی عقیدت نو ملحوظ رکھنا بہت مشکل ہے تو انا 40 دفعہ اعتلام ہوا اگا ٹریا آدھا غوث پاک دے ایک مرید نو راتی 70 واری اعتلام ہوا کافی سارے ساڈے بعد اکابرین موجود ہیں دل میرا ہی میں اس خلاف چنگی سوچ کی تقریر کرا لیکن چونکہ اسانو حکومت دی پاسداری دا بھی لحاظ ہے اچھا انہوں نے آخیا بھائی وہ نہیں کریں اچھا بھی نہیں کریں پہل اس کی میں اچھے بات سے سنیا ہے میرے اکابر کے خلاف زبان درازی کر رہا ہے سانو یزیدی ٹولا آخ رہا ہے اور پہل اس کی جواب دے بنا حق بنتا یا نہیں بنتا میں ایک اور آسان نسخہ پیش کرتا قوم چھوڑ مولوی آپ لڑیے میدان اجا نابالغ تو ہوں تو ڈاکٹری چیک اپ یا پانی نسیں آ میدان دے وچ اپنے ہاتھ نہیں بیٹھا جی کدی میرا پتر مینو دے ویا نا اسے میرا آخری ہو سی جس سے تو میں تو نہیں کوئی میں ایک سچی میں بات کے کر رہی ہوں خیر سمجھو کر اے آدم جی پیرن نہیں منے دے اسا منے لے یا کوئی نہیں منے لے ایک گل یاد رکھیا ہے ایک ایک کو دا پیر نو منن ایک کو دا پیر نو عقیدت تے احترام نال ویکھن ایک کو دا پیر نو پوجن مبارک پیر نو مننا اسانو اسا اولیاء دے مخالف نہیں ہے تے سارے قریب شخصیت سکتی پئی ہے حضرت خواجہ سلطان العارفین حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ انہاں دا دیوان ہے باؤ اگر تیرے کول کوئی نہیں تو مینو دس میں اس دیوانے باؤ پیش کرا اس دیوان دے صفا اول تے لکھے ہویا ہے خدا دے بات کائنات وچ کوئی ہور حاضر نہ دیر حضرت غوث پاک رحمت اللہ علیہ بنیت الطالبین دے وچ لکھ دین کہ رحمت کائنات دی ولادت با سعادت 10 محرم الحرام رو ہوئیے میں کیا یار گل سن حضرت غوث پاک انہاں دے نام تے یاری چٹ لئی گئی انہاں دے نام تے یاری دی سڑک لکھ لئی گئی او تیرا نصیب اے کھا ودا لیکن ایک گل تے میں پچھڑن دا تے تو روا رکھنا کہ میاں اس دے نام تے یاری کٹھا دی گئی اس دا دتو یا مسئلہ کیوں نو وگیا اگر تو 10 محرم رو 12 ربیع الاول والا جلوس کڈ کے دکھا اے بیلی کالے تیری شکل نہ بدل کے تیرو گھر گلنے دا اے پیر وچ پے ہوش کوئی نہیں ننگے کپڑے کا مرے دے اسے مبارک تسلیم رکھے اسا اکابر علماء دیوبند اولیاء دے نوکر بھی ہیں خادم بھی ہیں اے صرف
اساں دو منٹ اس تو لائن چکے ساڑے اکابر ہوں اس نے برا بلا آسے ہے مجتوبات اساڑے مناظر اصل خطیب موجود ہیں انہیں ٹوکے نال یہی حشر کرنا ہے او سارے دیکھتے بشو اس وقت سارے حضرات تشریف رکھتے ہیں اللہ